ننے دھمکی تننگا کہ ارے بس کپسہ۔ جنرل مشرف پارے کہ ان کو اس طرح ہٹ کریں گے، ان کو پتہ نہیں چلے گا۔ او کرے۔ دا خواجہ پاننگ ٹی کہ وہ کریں گے، ان کو 10 نسلوں تک یاد رکھیں گے۔ ہرفنگ خواہے وہی انت۔ بنگالیوں نے جو کچھ آپ لوگوں کے ساتھ کیا، وہ کتنی نسل تک آپ کو یاد ہے؟ اس کو بھی تو یاد کرو نا۔ ہم تو یاد کرتے آ رہے ہیں۔ ہم تو پچھلے 75 سال سے آپ کی ہر ظلم اور زیادتیوں کو جو ہے یاد کرتے آ رہے ہیں۔ ورائٹی پارک کو، لنداڑی کو، سب ہم کو یاد کرتے آ رہے ہیں۔ لیکن جنرل صاحب، آپ لوگوں کو بھی یاد دلا دوں، دنیا کی جنگی تاریخ میں 90,000 فوجیوں نے جو اکٹھے ہتھیار نہیں ڈالے، جو آپ کی فوج نے ڈالے۔ یہ بھی اپنی نصاب کی کتابوں میں ڈال دیں کہ آپ کی آنے والی 10 نسلیں وہ بھی پڑھیں۔ اپنی نصاب کی کتابوں میں یہ بھی ڈال دیں کہ ان 90,000 فوجیوں کے نہ صرف ہتھیار، بلکہ ان کی پتلونیں بھی آج دن تک وہاں پہ ٹانگی ہوئی ہیں۔ وہ بھی ان کا ڈال دیں۔ یہ بھی ان میں ڈال دیں کہ جنگ ہار چکے تھے، لیکن آپ کے ٹیلی ویژن اور ریڈیو پہ خبریں آ رہی تھی کہ جی، ہم نے پتہ نہیں کون کون سے ہندوستان کے جو علاقے فتح کر لیے۔ یہ بھی اس نصاب کی کتابوں میں ڈال دیں کہ کتنے لاکھ بنگالیوں کا قتل عام آپ لوگوں نے وہاں پہ کیا، یہ بھی اس نصاب کی کتابوں میں ڈال دیں۔ یہ بھی اس نصاب کی کتابوں میں ڈال دیں کہ آپ کی آنے والی 10 نسلیں یاد کریں اور اپنا سر فخر سے اوپر کریں کہ ہزاروں کی تعداد میں بنگالی عورتوں کی عصمت دری کرنے والے کوئی غیر مسلم نہیں تھے، آپ کی پاکستان کی مسلمان فوج تھی۔ یہ بھی اس نصاب کی کتابوں میں ڈال دیں۔ اور کچھ سننا ہے تو جنرل صاحب کہو، ہم آپ کی اور بھی تعریفیں دہرانے سے گریز نہیں کریں گے۔ اور تو اور، وہ ان کا جو وزیر دفاع ہے، وہ بھی ہم کو دھمکی دیتا ہے۔ وزیر دفاع کا مطلب سمجھتے ہیں آپ کہ جو دفاع کرے۔ یہ فٹ بال کا گراؤنڈ ہے، یہاں پہ جو گول کی جو پوسٹ ہوتی ہے، وہاں پہ گول کیپر اپنے گول کا دفاع کرتا ہے۔ اور بدبخت، تم میں اتنی دفاع کی صلاحیت نہیں ہے جو فٹ بال کے گول کیپر میں جو ہے وہ صلاحیت ہو کہ وہ اپنے گول کا تحفظ کرے۔ جب کوئی فوج آئے گی، سب سے پہلے تم بھاگو گے۔ تمہاری حیثیت وزیر دفاع کی جو ہے، دفاع کی، وہ اس گول کیپر سے بھی بہت کم کی ہے۔ وہ صرف توا ملنے کے لیے جو کالک ہے توے کی، وہ ملنے کے لیے جو ہے تمہارے منہ پہ وہ کالک ملتے ہیں، تم اور تمہارے جو کابینہ کے جو اراکین ہیں، جو سیاستدان ہیں۔ کام سب کچھ، منافع سب کچھ یہاں کی اسٹیبلشمنٹ کماتی ہے، نیک نامی ان کے کھاتے میں آتی ہے، منہ کی جو سیاہی ہے وہ تمہارے منہ پہ ملی جاتی ہے۔ نما مخلوق آن گزارش اس کروٹ، سخت وخت اسے دا ڈیہہ ئنا زیہا۔ اینو نن کل داڑے چائننگ مرینہ، چاہے ہر قبیلہ ننا تعلق مرے، شاہوانی ان، لہڑی ان، مینگل ان، رئیسانی ان، زہری ان، ہر قوم اس، ہر قبیلہ اس ارے۔ ننا پہچان کہ ارے بلوچستان۔ یقین کیرے دا بلوچستان خدا نخواستہ دادے گڑاس مس، ننے نمے کرے، دا ریاست، دا ملک کرے، ہمو پارہ تہ جمادار، دا نالی صاف کروکا، ہنداخہ حیثیت ننے ملو۔ داسہ نن تینے بھلو بھلو نواب و سردار پانہ، بھلو بھلو دستار تینا کاٹم آ تخنہ، لیکن او مرحوم منت ءِ، دا ڈغار، دا سرزمین و دا سرزمین ءِ ہلوکا ہمو باوہ پیراک، ہمو شہید آک کہ دادے رکھانو، اوفتا مرحوم منت ءِ۔ دادے خدا نخواستہ گڑاس مس و نن نم ہچ جاہ سلوفن۔ مثال اس تیوہ نمے، بلوچ اس امبل اس ہننگ ٹی اس ہچا، لڈوک تینا اوار، ارائی اوار اسے تو کسری ہندنو دز منٹ سلوک اسر، کسری تہ ہلکر۔ پائے با انت خواہرے؟ پائے انت سامان، ہچ آک نا سامان لڈو ہموفتے ایت۔ ہرفک تس۔ پائے جیب ٹی نا انت ءُ؟ اوفتے بھی کشا تس۔ توفنگ اس، است اس تو پائے دا توفنگ ءِ بھی ایت۔ دشمن دارو بندغ اسے۔ چناک کنتو اوار ءُ، ارائی کنا کاو من، پائے توفنگ ءِ ایت۔ پائے با داسہ بس کاو، کنا اسہ ہچے بھی تس، ہچے بھی۔ ہچے پلاری آن تا۔ ہننگ کہ تیار مس پائے سلیس ہمو۔ پائے دا کل گڑاتے تسس۔ داسہ نا بچوکے برائی۔ ہندادے بلوچ اس ئس غیرت کرے، توفنگ امبل آتا پلا، کل اسٹ اسٹ خلک، اے کل گڑا برداشت کیو، لیکن دا ننگ آتا گوازی نن تو بلوچ آتا۔ داسہ حال ننا ہندادے۔ ہندا پارہ کہ اینو بش متویر گڑا مش مرو۔ بھاز آک ننے آن بھلو طاقتور ءُ قوم آک مسنو دا دنیا ٹی۔ خوانبو، قرآن شریف ٹی اوفتا ذکر ارے، تاریخ ٹی اوفتا ذکر ارے۔ ہرا قوم کھسکنے لیکن اینو اسکان زندہ ءِ، لیکن ہرا قوم کھرانے او گڑا زندہ سلیک۔ کھرپن کھئنگ باوہ پیرہ نا ننا کہ ارے میراث ءِ کھئنگ۔ جیل آک کہ ارے نن کہ نم کہ پوسکنو گڑاس افس۔ بھاز ٹائم مروک۔ دا مخلوق سمجھک کہ دا احتجاج ننا داڑے ختم مرو۔ سرکار بھی دا خفے تورینے دائیں کہ دا احتجاج آک ختم مرو۔ ہمے دے آ، ہمے دے آ نقپاسہ ننے داڑے الاسہ۔ گڑا خبر تما کہ نے احتجاج انت ئس؟ راہی کریس تینا پٹاخہ والا ءِ کہ ننے خلیفو اوکان۔ بھاز سنگت آک اوڑے اسرہ، نم موجود اسرہ۔ کس اس نمے آ خلیس پاوہ اوفتا؟ مونی بھی خلفو۔ دا احتجاج اوفتا زی آ اثر انداز مفک۔ ایلو پارٹی تو رابطہ کننگ ٹی او اتفاق کرینو نن تو کہ نہ کہ صرف بلوچستان ٹی بلکہ پاکستان لیول آ کرے، نن ارا دے ٹی کرے، مسہ دے ٹی اعلان کرون کہ دا نیاڑی تا رہائی کہ کرے مکمل پاکستان نا سطح کرے نن احتجاج کرون۔ لیکن دہن مف کہ مدعی سست گواہ چست۔ ایلو مخلوق نن کہ احتجاج کے، نن کہ ارے کہ کمرہ تیٹ کہ ارے بسکٹ اور پستہ کننگ ٹی گٹ مرے۔ ایلو مخلوق کہ ارے روڈ آتا پیش تمے، نن کہ ارے سبز چائے ٹی کہ ارے گٹ مرے، دہن مف پائے۔ تو آخر ٹی نما کل ئنا سنگت آتا منت وار اُن و دا وعدہ قبول کنتو۔ ای دا برف ڈری نہیں ہوا ہے۔ نیاڑیک داڑے ارے، چناک داڑے ارے۔ ای نمے آن بلوچی ءُ وعدہ اس خواہوہ کہ دا ڈیہہ، دا سرزمین، دا ملک، دا وطن کے نام پن تہ بلوچستان ءِ۔ ہندانا رکھنگ کی، ہندانا مال و مڈی نا رکھنگ کی، ہندانا عزت و غیرت نا رکھنگ کی۔ نن انشاءاللہ تینا کاٹم آتا کفن تفون، انشاءاللہ داڑکن پیش تمون۔ تیار ارے؟ لائٹ آتے تینا موبائل نا لائٹ آتے روک کبو۔ انتے ہیب کیب آ کہ ارے، شپ کور آ کہ ارے بھاز ءُ۔ او شپ کور آ خنن کہ بلوچ قوم نا نہ کہ صرف ورنا، نہ کہ صرف تماشا، نہ کہ صرف چناک، بلکہ چنا پٹیاک بھی ارے۔ دا بلوچستان نا رکھنگ نا جدوجہد ٹی کہ ارے او شامل ءُ۔ سلامت مریرے، خوش مریرے، آباد۔